8 مہینے کولوں تہاݙے وݙے وݙے سیاستدان چھوڑ ڳئے۔ نی برداشت کر سڳے پریشر، نی برداشت کر سڳے ظلم۔ کھڑی آں، اگر اڄ کھڑی آں تاں ہمیشہ کھڑی رہساں۔ اپݨے لیڈر واسطے کھڑی آں تاں تہاݙے واسطے وی کھڑی رہساں، کیونکہ اگر میں اتلے ایوان وچ ٻہساں تاں تہاݙے ووٹیں کولوں، اور تہاݙے ہر ووٹ دا تہاکوں قرضہ وی لہیساں۔ باقی رہا سوال اتھاں کہیں دے الیکشن دا، تاں میں کھلا اے پیغام ݙینی آں، اے الیکشن کہیں دی شخصیت یا کارکردگی دا نہیں، اے الیکشن میرے لیڈر عمران خان دا ہے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ عمران خان او لیڈر ہے جیں ساݙے آوݨے آلی نسل واسطے ہک پیغام ݙے ݙتے، حق، سچ، انصاف دا۔ او اڄ جیلاں بھگتیندا پئے ساݙے واسطے نہ، تہاݙے آوݨ آلی نسل واسطے۔ میرے بھراوو، انہیں کولوں اڄ وی موقع ہے۔ وزیر اعظم انہیں واسطے کوئی چیز کینی، کوئی اہمیت نہیں رکھدی، کیونکہ او وزیر اعظم بݨ چکے۔ او وزیر اعظم کولوں کئی گنا زیادہ ساݙے دلیں وچ، ساݙے گھریں وچ، ساݙی اولادیں دے دلیں وچ ہے۔ او ہک اوں مقام تے پہنچ چکے، جیڑھے مقام تے بڑا وقت لڳسی پی ڈی ایم جماعتیں کوں۔ اے او جماعتاں ہن جیڑھا ہک حکومت وی نہیں کھڑی کر سڳدے۔ انہیں کوں ہک ٻئے دے سہارے دی ضرورت ہے اور الیکشن جیتݨ واسطے انہیں کوں سیٹ ایڈجسٹمنٹ دی ضرورت ہے۔ انہیں کولوں تاں الگ الگ حلقہ ونڈݨ واسطے وی کینی۔ اے او جماعتاں ہن۔ میرے بھراوو، اے ہݨ تساں کرنے، اے ساݙے خان ساݙے اکھیں کھول ݙتے ہن کہ تساں ہک لولی